c'est possible. Mets-toi ici, regarde dans mon regard. Voilà. La chaîne ne bouge plus. السلطان باقي ينصر شتها باردة نكون نظفر شتو بذوتي نكون كنظفر أتنوينا جنيت أتنوينا ما تصنف أسويت باقي مدويني كلاقنا دي شي ورن داباس قالت نيش داباس بالسلطان أكي بلا خان وين يكسن الماسويت ما وين يكسن الأنبو أختي أتي ديكثر أعطيكم ساعة. Merci Anas. Je vous invite à prendre la parole, parler de ce que vous voulez. Voilà. C'est bon, c'est bon. Donc, Koussaïla va prendre la parole. Koussaïla qui est membre de notre collectif. Voilà. Assoul Flawen. Quand on parle de la double rupture, il ne suffit pas seulement de parler du régime militaire et des islamistes qui veulent prendre le pouvoir ou d'une internationale ou de l'international islamiste qui veut prendre le pouvoir, du Congrès Oumma. Il s'agit bien des pratiques du pouvoir qui siègent depuis 58 ans. اليوم كنتكلموا على الممارسات النظام الجزائري ما يكفيش اننا نتكلموا على جوست تدخل العسكر في السياسه باسكو إذا كنا نهضروا على juste une seule rupture avec les militaires qui se mêlent des affaires politiques, c'est qu'on réduit l'Algérie à une chose vraiment, je ne dis pas banale, mais c'est vraiment simpliste c'est vraiment petit comme analyse. C'est-à-dire si on veut vraiment faire une vraie révolution, une vraie rupture avec l'ancien monde politique, il faut vraiment finir avec toutes les politiques du système algérien, du régime algérien. Il faut finir avec toutes les pratiques, toutes les politiques qui ont été prônées ou qui ont été... Le régime militaire, il a opté pour pas mal de politiques. Il faut rappeler que le pouvoir algérien, il a toujours instrumentalisé la religion. L'instrumentalisation de la religion, c'est une pratique du pouvoir. Donc ce n'est pas seulement les militaires qui se mêlent des affaires politiques qu'on doit dénoncer. Si on veut dénoncer les pratiques du pouvoir algérien, il faut aussi parler de l'instrumentalisation de la religion dans le politique. Parce que l'instrumentalisation de la religion dans le politique, comme vous le savez tous, je vais dire, la religion c'est l'opium du peuple. Quand on parle avec la religion, les gens ils vont nous croire, même si on dit des bêtises. Quand on cite juste un hadith, juste un verset coranique, juste un verset dans un texte sacré, tout le monde va nous croire. C'est pour ça, les gens qui parlent généralement, qui utilisent la religion, sont des gens menteurs. C'est pour ça que nous devons vraiment parler de toutes les pratiques du pouvoir. Non seulement le régime militaire et l'instrumentalisation de la religion, mais aussi le jacobinisme de l'État. Le jacobinisme de l'État depuis 1962. L'État algérien avait opté pour le jacobinisme et l'État unitaire centralisé. Ce que nous sommes en train de voir aujourd'hui, la crise sanitaire
la mauvaise gestion de la crise sanitaire actuellement, c'est l'un des résultats du jacobinisme de l'État. Le jacobinisme de l'État n'a pas laissé les populations en Algérie, les populations dans chaque région, s'autogérer. Parce que, je vais vous dire, c'est quoi le problème dans l'État unitaire centralisé. L'État unitaire centralisé, c'est-à-dire quand on a un responsable à Alger, il ne peut pas comprendre les exigences, il ne peut pas comprendre les besoins de chaque région en Algérie. Il faut toujours se rappeler que l'Algérie, ce n'est pas seulement Alger. Il ne faut pas tomber toujours dans l'erreur de la France, par exemple, aujourd'hui, qui aujourd'hui se base que sur Paris. Toute l'économie française est basée sur Paris. Nous, l'Algérie, c'est une colonie française. Elle a opté pour ce système parce qu'elle a hérité de la France coloniale. Il ne suffit pas de crier, de dire que je suis contre la France et de ne pas dénoncer cette politique qui a été héritée de la France coloniale, en l'occurrence, à savoir le jacobinisme ou l'État unitaire centralisé. C'est vrai, peut-être certains vont dire que la France, elle est régionale ou elle est beaucoup plus, on peut dire, le système français, c'est un système unitaire régionalisé, mais la régionalisation en France, elle subit vraiment, elle a un handicap. L'handicap de cette régionalisation, pourquoi elle n'est pas vraiment concrétisée, c'est bien le jacobinisme. C'est bien le jacobinisme qui a freiné ou qui est vraiment l'handicap de cette régionalisation. Donc pour parler d'une Algérie mère, et là je vais parler avec un peu en arabe algérien pour que les gens puissent comprendre mieux, parce que l'arabe algérien c'est une langue algérienne. كي نتكلموا على النظام، كي نتكلموا على ممارسات النظام الجزائري، ما يكفيش اننا نتكلموا برك على تدخل العسكر في السياسه، لازم نتكلموا كذلك على سياسات اخرى تاع النظام الجزائري منذ 62 58 سنه من استعمال الدين في السياسه. 58 سنه هو يفتيلك في الجامع روح تصوت على الرئيس. 58 سنه من الحكم وهو يقول لك لازم تامن بالرئيس لانه سوا ديزون مسلم، لانه مسلم ما لازمش تخرج عليه، ما لازمش تخرج على ولايته، ما لازمش تخرج على الولي، لانه اذا خرجت على الولي راح تكفر، لان الولايه للسيد ولا للحاكم هي بدرجه الولايه للرسول وللرب، على انه هذا الانسان هو خليفه الله في الارض، وانه الحكم تاعو مستحيل يتبدل ومستحيل نخرجوا عليه. لازم نخرجوا كونتر هذه السياسات. اذا حقا حبينا ان الجيري تدونا لازم نكملوا مع هذه السياسات، مع هذا فريمون لي براتيك دو باسي تاع لو بوفوار، كيما الانسترومونتاليزاسيون، كيما التدخل الدين في السياسه، لانه التدخل الدين في السياسه الى كوسيوني الفساد في البلاد، لانه البلاد شكون اللي يدعموا المساجد. اون سو رابيل توس دو لافير دو باناما بيبرز. لافير دو باناما بيبرز داخل المساجد واش كانوا يقولوا ما تسمعوش، هادو ولاد الامر ما لازمش نخرجوا عليهم، لو كان يسرقوكم معليش لانهم ولاد الامر، لانه الدوله تستعمل الدين في السياسه وما تخليش الناس تخمم، ما تخليش الناس تعارض، ما تخليش الناس تفكر، ما تخليش الناس تعارض النظام وتروح من الجيري ميور، من الجيري من دوزيام ريبوبليك. واش اللي خلى بوتفليكا يبقى 20 سنه؟ واش اللي خلى بومدين يبقى بلوس دو 10 ans؟ واش اللي خلى شادي يبقى بلوس دو 10 ans ثاني؟ سي كوا؟ Ça a toujours été la mosquée. La mosquée a toujours joué le rôle de la protection ou la protection de ses gouverneurs. Elle a toujours cautionné l'échec de leur politique. Aujourd'hui, il a تكلمنا على فشل السياسة، فالسياسة هذه تاع انك تستعمل الدين في السياسة هذا فشل ذريع، لانه 58 سنة وحنا دائما نسمعوا في الخطابات هذه سواء تاع الدين تاع الاسلاميين اللي يستعمل الدين، سواء تاع الشعبويين، تاع بعض الناس اللي يقول على انفسهم بانهم سياسيين، يسموا رواحهم ديمقراطيين، يسموا رواحهم رؤساء احزاب. اليوم انا نسمع سارتان دير كو باغ اكزومبل واحد كيما سعيد سعدي il n'ouvre pas d'avoir
à la parole, moi je dis désolé. Je leur dis, c'est quoi? Pourquoi Saïd Saadi n'ouvre pas droit à la parole par exemple? Pourquoi Saïd Saadi m'a dit parce que Saïd Saadi utilise un langage vraiment compliqué. C'est ça le seul argument qu'ils utilisent. هذه هي الحجة الوحيدة اللي يستعملوها. يقولوا بلي هاد السياسيين راهم يستعملوا لغة الشعب ما يفهمهاش. لازم نتسألوا يا une part de vérité comme ça. Je suis d'accord. وعلاش الشعب تاعنا يناضل با؟ وعلاش لو بوبل تاعنا يناضل با؟ يفهم لي ديسكور عندهم ان كونتوني بوليتيك. على خاطر في 58 سنة شبعونا كما يقولوا شبعونا خرشة. 58 سنة شبعونا الشعبوية. 58 سنة هو قال فلان وقال علان. 58 سنة ملي بريكول بلي ديسكور بوليتيك. Une fois qu'il y a un discours vraiment qui a un contenu politique, qui a un sens, الشعب ما يفهموش. اليوم لازم نكملوا مع هذه الخطابات الشعبويه، لازم نكملوا مع استعمال الدين في السياسه، لازم نكملوا، لازم خلاص يونا مار دي ميليتار اللي يستعملوا اللي يتدخلوا في السياسه، ولازم نكملوا ثاني مع مركزيه الحكم، مع ليتا سونترال، مع مركزيه الحكم. اذا حبينا اون فري ريفولوسيون، اون ريفولوسيون لوبجيكتيف تاعها سي كوا؟ لا ريفولوسيون لوبجيكتيف تاعها سي لو شونجمون راديكال. Le changement radical, c'est la rupture avec les politiques anciennes du régime. C'est une لازم تكون قاطعة كل ممارسات سابقة وسياسات سابقة تاع النظام بما في هذا السلطان اللي ما خلاش اليوم وليت زواطين وليت زيوزو ولا ريجون تاع الغرب ولا ريجون تاع الشرق انه يستعملوا لو بوتونسيال هيومان تاعهم باسكو لا جونيس الجيريان عندها فريمون يا اون جونيس. La société algérienne est composée de 70% de jeunes. كيفاش تقدر انك تستعمل لي جون هادو dans le développement؟ كيفاش انك تستعملهم dans le développement؟ Si en donnant l'autorité pour être le pouvoir de chaque région, de chaque population, de chaque région, de s'autogérer. شفنا في الكريز sanitaire هذه on aurait pu faire des politiques pour la lutte باش نكافحوا ضد الحرائق هادو اللي كاينين، باش نكافحوا في لاكريز سانيتير ثاني باش نقدروا نديروا اون بريفونسيون، باش نقدروا نديروا وقايه من الكورونا. كنا قادرين اننا نحطوا سياسه داخل كل جهه تاع البلاد انه الناس لا جونيس Il y a trop de mouvements في الطابلة. Il y a trop de mouvements derrière. دير سياسه، دير اون بوليتيك، Essaye de dégager derrière lui. une politique Aider lui, il va de gérer. prévention, on a une politique de lutte في des crises pareilles. Donc, أولي وردة خلينا Merci, Donc, comme vous l'avez vu, on parle de tout. Rien n'est tabou. On respecte toujours. Mais j'aimerais rebondir et profiter de l'occasion de ce que disait Koussaïla. Donc, dans mon travail académique, j'ai fait une recherche sur la décentralisation des pouvoirs et sur trouver une alternative au pouvoir central. J'ai vu un exemple très intéressant, c'est celui de la Bolivie. En Bolivie, il y a 32 ethnies. Ces 32 ethnies se disputaient le pouvoir, ils se tailladaient entre eux. Ensuite, arriva une idée, c'était celle de la décentralisation du pouvoir pour permettre à chaque ethnie de pouvoir s'autogérer, en premier lieu, et de pouvoir trouver une meilleure façon de vivre son identité, parce que chaque ethnie avait sa propre culture. Et bien aujourd'hui, dites-vous qu'en Bolivie, le problème des ethnies est révolu. Il est révolu. Même maintenant, les ethnies arrivent à s'entraider entre elles dans plusieurs situations, comme il est aujourd'hui de la situation de la maladie du Covid-19. Ce n'est qu'un petit exemple. Aussi, à rappeler que parmi les 10 pays les plus grands au monde, dont l'Algérie figure au 10e rang, les 9 premiers pays sont des pays fédéraux. Donc ce sont des États fédéraux. Comme les États-Unis, la Russie. Il y a l'Algérie qui réside toujours dans le centralisme et le jacobinisme. Ensuite, à la 11e place, on revient vers
la fédéralisation. C'est-à-dire que depuis tout ce temps-là, tous les pays ont compris qu'il fallait s'aligner sur un autre modèle politique, un autre système politique. Nous, on compte sur nos positions. Bien sûr, on entendra nous dire non, on n'est pas obligé de répéter les expériences des autres pays. Une très belle cassette. Mais oui, on n'est pas obligé de répéter les autres expériences, mais on n'est pas obligé de rester dans l'ânerie. On n'est pas obligé de se suicider sous prétexte que nous sommes uniques, sous prétexte que nous avons un complexe du nombrilisme tellement énorme que on croit que toute la planète tourne autour de nous. Aujourd'hui, on peut prendre exemple de beaucoup d'États et de beaucoup de pays qui ont résolu des questions qui aujourd'hui sont des problématiques de fond en Algérie. Le centralisme, l'Algérie, aujourd'hui, il y a eu des événements successifs. Il y a eu les événements de Tinzaouaté, il y a eu le Covid-19, il y a eu les feux en Kabylie. Et dans ces trois cas, qui sont des cas qui ne sont pas exceptionnels, parce que chaque année c'est la même cassette, mis à part le Covid qui est une surprise, on est toujours dans la même position. L'État est absent. Les populations locales s'occupent elles-mêmes de leurs problèmes. Donc aujourd'hui, est-ce qu'une question ne se pose pas? Est-ce que finalement, il ne faudrait pas revoir ce système-là, ce modèle-là? Il n'est pas honteux de changer de modèle politique. Beaucoup de pays l'ont fait. Mais ce qui est honteux, c'est de compter sur une position, comme le disait Einstein. Einstein disait que l'ânerie, c'est de reproduire la même chose plusieurs fois en espérant avoir un résultat différent. Si tu fais 1 plus 1, ça te fera F jusqu'au bout de ta vie, ça te fera 2. 1 plus 1 ne feront jamais mieux. Donc, c'est une question fondamentale sur laquelle on peut réfléchir, sur laquelle on a quand même un grand nombre de solutions qui se présentent à nous. Ça, d'un point de vue, donc, il faudrait qu'on y pense, il faudrait qu'on change, tout simplement. Donc, chers amis, je vous invite toujours à prendre la parole. Voilà, la liste est ouverte. Hakim, donc... السلام عليكم. حبيت نتكلم على واحد الموضوع واحد. حنا دارنا كولا دوبل كثير دوكيين احتفلنا بس ما عجبهمش الحال. حاجات في الجزائر والفنا. قريب كاع ولينا منافقين. طلع مع مول الطاكسي يدير لك آية. كي تجي رايح ما يرجع لك الصرف. تروح العائلة تاعك كيف كاع هكذا ومنا وبسم الله والحمد لله قاعد يفرش لك. تجي تحوس على الشومبرا تاعك تلقاه مدهن وليدو. كاع ولينا منافقين. الحق الوقت وموا نكونوا صراحه مع انفسنا. بغيت تكون مسلم الله يعاونك بينك وبين خالقك، ما توريليش ما تقوليش ما تنعتليش، كي نشوفك نعرف بلي هذه حاجه مليحه وما تخممش انا نجي ليها. اوكي هذه وحده. دونك حنايا كنقولوا باللي فصل الدين عن الدوله هي امر سهل. فصل الدين عن الدوله ماهوش تاع تكفير ولا الحاد ولا هذو قضايا اخرى، ولكن جيس باش ما نخلطوش راشين مع المشاور، كل حاجه بلاصتها. انا راني مواطن، اهدر لي على الطرقان، اهدر لي على الكوفيد كيفاش راهم عايشين موالينا، علاش كل صيف هكذا تنحرق الجهه هذه، وعلاش دراهم ما كانش، وعلاش الناس راهم مرضى، وعلاش درنا 7000 جامع وما درناش ميم با مستوصف، علاش في وسط العاصمه وين ما كاش ميم با باش تدخل طوموبيل درنا جامع تاع 70,000 بلاصه، ما كاش منين يجيبوا له العباد، ما فيش ايروبور، ومانيش عارف شكون اللي راح يصلي تما، ساشون كو في اي مكان كاع بلاد ربي يعطيك تصلي، ولكن ما تقدش دير اوبيراسيون في الطريق، لازم لك تاويل، والناس كاع ساكته، والناس كاع بوكريت، والناس كاع تسرد، وكاع تقول الحمد لله، ولا غير هذا مليح، يعود يجوا عندنا لي توريست، ورانا التوريست اللي يجي يدخ في حيط في بلاد ما كاش ميم فيها الماء، وحاشاكم ما كاش ميم الطواليت في العاصمه هذيك تاعنا، ولا استقطاع يغني الحال بلاد. باش نقولوا لا لازم ما نكونوش ديزيبوكريت، لازم يلحق الوقت والجزائري يوقف على رجليه ويقول الحقيقه، هذه ماشي وقتها يا ناس، هذا ماشي وقته. انا واش نحتاجوا مدارس، نحتاجوا خدمه لاولادنا، نحتاجوا مستشفيات، نحتاجوا نقل عمومي باش يدي الناس. اليوم الجزائريين كاع الدار الاخرى فيها 4 سيارات، ملي كي تجي خارج
ما تنجمشي تمشي باسكو كاين السيارات اكثر من العباد. ربما ملي خلاتهم فرنسا ما زادوش كبروا حتى ملي تخرج تضرب 10 سوايع تروح تمشي تلحق السياره ما تلحقش. علاش؟ هذا كاع هذا كاع المشكل راه فينا حنايا. نهار نحبسوا هذاك الخبث، نهار نحبسوا هذاك النفاق الاجتماعي اللي يجعل منا نبغوا نتشابهوا الاخرين، نبغوا نعجبوا الاخرين. انا ما نقولهاش، الاخر يدبر راسه ومن بعد كي يروح نجي نقول لك في ودنك ولا انت اللي عندك الحق اخو هذاك وليد الحرام. هذا النفاق صار لنا 60 سنه وحنا نحبيو وما نلحقوش. العيب راه فينا، وهذوك الناس اللي عندنا عام وحنا نفديلهم العصا ونسبوا فيهم هذو كيما حنايا سي با برودوي دامبورطاسيون. جاي صالح ولا جاي بوعلام ولا خير اللي هو لكم، ما دام ما غيرناش واش نفوسنا ما يتغيرش حالنا. لازم تكون عندنا شجاعه، وحنا في شجاعه صغيره في الكوليكتيف هذا اللي راكم تشوفوا ريبتير. ما نخلطوا الدين مع السياسه وما نروحوا نتكاو على العسكر. إلا نجمنا نوقفوا على رجلينا صعيدة البحر ولا ما كاش نقولوا لولادنا ودي حنا ما نجمناش وهنا خلوا لكم المشوار. ولكن ما بقاش النفاق، ما بقاش الكذب. الجماعه كما يقولوا اللي راهم يديروا لي يوتيوب ومنا والسلام عليكم ورحمه الله ومنا يعطيكم واش قد لاك تاع الدين وهو غير يدور غير في الخبز. هذيك خلاص هذيك بلعناها. وكاين ناس قبلهم جازوا وغير 93 باش نعطيكم انا في 93 قبل ما يدخل العسكر 17000 جزائري ماتوا. خلينا نهار دخلوا العسكر هذاك امورطي يقول لك شوفي مقبل العسكر نهايه 93 15000 جزائري ماتوا انذبحوا من خاوتهم وباسم الدين. باش نزيد نقول لكم حنا الامور هذو ما بقاش نوليو ليهم. بزاف الناس اللي جاوا لجماعتنا هنايا وتهمونا وبغيتوا تقسموا منا، ما جمعنا ما قسمنا. حنا النفاق الاجتماعي نحبسوه، النفاق السياسي نحبسوه، وعندنا امكانيات باش نواجهوا المجتمع، باش نكونوا في القرن 21 ولا ما كاش نريحوا في ديالنا. هذيك تاع خاوه ما كاش منها. حنا عندنا ركام من 2000 جزائري ما دارش السياسه. الناس قاعده تسرق قاعده تنافق. بوتفليقه لقالنا واش نبغوا الدراهم، عمرنا جيوبنا واليوم هاي لك لا فاكتور راهي تستنى فينا. ما عندناش مجتمع. كاع الناس بنات ديار، كاع الناس بنات اير بليسويت وما بناتش بلاد. ما بنيناش بلاد، بنينا ديار، درنا لا بيسين، واحد ربا ذو برمان، ولكن ما درناش بلاد، نسينا. طرقان ما عندناش، الصف ما عندناش، ليكولات ما عندناش، دولة قانون ما عندناش، ما عندنا والو. رانا عايشين في كومبينغ تحت حق كبيرة واسمها الجزائر وحطينا البيطون ورديناه الدار تاع السيمان ورانا فرحانين ونطلوا من البالكون. هذا هو غدرنا نفوسنا. اليوم الجزائري لازم ينوض الصباح يشوف روحه في المرايه ويقول واش بغيت. هي الحقيقه بغيت نبني الدوله. اسك راني غيور كيشوف فرنسا وبغيت نبني دوله تشابه شويه. يعني نبداو لو كان سنه اولى في النظام معتدل، النظام الاجتماعي وين ما ينغبن حتى واحد، ما ينحقر حتى واحد، ونسعوا الشجاعه. عندنا مشاكل. المشكل الاول هو مكان الاسلام في المجتمع الجزائري. كما قال مقبل يدير رانا نخلطوا العسكري يهضر باسم الاسلام والعسكري يبعثوا للحجه، يبعثوا للحج عندهم كوطه تاع الحج اوتوماتيك وهما غير الكحله من تتركوا على بالكم. الاخر العصر اي جزائري يستعمل الدين سواء باه يغرب لك سواء باه يغلطك ولا لحق الوقت باش الدين يقعد في صدرك وبينك وبين خلقك. هذا المشكل الاول. المشكل الثاني هو العسكر. نهار زدنا والعسكري هو اللي في جماعه ويمرضوا يتفرج. لازم تكون عندنا شجاعه باش نقابلوا ويكونوا عندنا ثاني رجال سياسيين اللي ما يبيعوش الماتش، ما نقولوها بالطريقه الجزائريه، واللي ياخذوا المسؤوليه تاعهم. ولا ما كاش ما تروحش انت تتفاهم مع جنرال وتجي توري لي وجهك وتقول انا هو الرئيس وانت العشيه تليفوني لك باش ترجلوا على الحساب. والمشكل الاخر زوج مشاكل اخرين. الامازيغيه لازم اخواننا الجزائريين كاع كما كنا من الشرق للغرب من الشمال للجنوب. هذا ماشي مشكل، هذا نورمال حاجه اللي تزيد في البلاد. الشعب هذا صبر نحقر نحق الوقت باش كاع نكونوا مع هذه اللغه ونوقفوها ونعطوها حقها. اللي بغى يقراها مرحبا به واللي ما بغاش ما نحتموش عليه. ولا كانوا القبائل والشاويه واخواننا المصابيين ولا الشنوا تاع جيتي فازا واقفين على رجليهم واللغه هذه مليحه وتجيب الخير،
كيما نقولوا حنايا صلاح روح، هذا كيكون الداويني الا بغات تهضر العبريه وراه المشكل، راك تجيب لي الخير. وعندنا مشكل اخر راكم تشوفوا بعينيكم هنايا، نساق قلال في المجتمع تاعنا، نقنع عليهم ورانا نرولي وحدنا ونتسوقوا وحدنا، نبيعوا وحدنا، نورثوا وحدنا، ونسينا رواحنا، وما كان حتى واحد يقول لنا وين راكم رايحين. حنا حقارين. الراجل ماشي اللي عنده سروال، الراجل اللي قادر مرته، اللي قادر بنته وما يسرقش اخته. اسكو عندنا الشجاعه نلحقوا للدرجه هذه بلا ما نقولوا لهم واش قال ابو هريره، بلا ما نبلعطوهم؟ الامر سهل. انا عندي بنيه وعندي طفل، غدوه تخسر عمري نموت، ما لازمش نغبن بنتي، ومر هذو اللي لهم في حياتي. ولا راني نقول باللي النظام ديمقراطيك سي بور ريغلي تو سي بروبليم. انا ما نخليش الامام يجي يزهروا معايا ويمد رايو. انا راني تعبان لبنتي لوليدي، ماشي غير لوليدي. انا اسبوع عييت منهم. دونك المشكل هذا نريقليه اليوم في حياتي. ولا بغى ربي بالدولة قانون، ودولة القانون ما كاش الدين، دير قضية أخرى. كي تخلص ليزامبو تاعك ولا بغيت تزيد تصدق، بغيت بلاصة قادرة في الجنة ربي يعاونك، ولكن دابور تخلص ليزامبو تاعك. هذه هي دولة القانون. على بالي باللي هذا النوع تاع المواضيع شوية واعرين، ما تهدرها مع مواليك طب لا تطلع للسماء، نديروا لتحت تاع معليش ومن بعد غدوه يا ودي منا كي نفروها كي خلاص الحيرات كي نديروا الرايس كي ما كان والو سيدي ريكي. هذو مواضيع اليوم. قول لي وين نروحوا نقول لك لا نركب معك، ماشي تديني وتذبحني. وهذه الشجاعه اللي تكون هنا في هذا الاخر، وكاع الاخوه والاصدقاء واللي تعرفوهم اطراف قبل السيد كيما تجيلو كيما كاع الجماعه هنايا. هذا هو اللي ديسكو هينا كسفنا على بالنا بلي ماشي هذا ولا راح يدير لنا اصدقاء، ولكن لحد وقت شبنا ما بقاش نزيدو نكذبوا ونقولوا كل حقيقه ولا نريحوا في الديار. ونفسي بما باريكوتي صحيتو. Merci Hakim. Donc voilà, je rebondis, je profite pour rebondir sur une chose que disait Hakim. La clarté. La clarté, il faut être clair dans son jeu. Nous, on le dit et on persiste. On signe et on persiste. Double rupture, ni militaire ni islamiste. Par contre, il faut faire attention à ceux qui vous disent on ira à bon port.